تساں نی عمر کتنی ک ہے اماں جی؟ ماڑی عمر 60 سال ہوسی۔ تقریباً 60، 65 سال نے قریب انہاں نی عمر ہے۔ تے تساں تکی سکنے ہو کہ اتنی محنت مزدوری کرنے پے، ٹھیک ہے۔ چلو جتنا وی آیا، تساں اج کل تکی سکنے ہو کہ اج کل نے دور وچ کتنا مشکل ہے سارا کچھ، تے پھر وی ماشاءاللہ محنت کرنے پے۔ جی السلام علیکم دوستو، بولتا کشمیر نے نال میں تساں نا اپنا دوست عدنان کشمیری اک نوی ویڈیو نال حاضر ہویا۔ اساں پرانے چینل اپر اتھے نی ویڈیو لائی سی، کافی دوست اساں کی انہاں نا پچھنے سن کہ انہاں نا جیڑا اے ہوٹل ہے اماں جی ہور نا، کہڑی جگہ پر ہے۔ سب توں پہلے تے تساں کی اساں اپنے چینل اپر ویلکم کرنے آں، تے امید کرنے کہ تساں کی اج نی ویڈیو ضرور پسند آئی سی۔ اج نی ویڈیو ہے جیڑی اے تساں کی دساں اتھے اماں جی ہور انہاں ہوٹل رکھے آ، اور لاسٹ ٹائم اساں انہاں کول آئے ساں، انہاں کول ویڈیو شیڈیو بنائی سی، انہاں نال گپ شپ لائی سی۔ انہاں دسیا کہ انہاں نی زمین سی جیڑی او کوئی پانی آیا سی دریا وچ، تے اس نی نذر ہوئی گئی سی۔ تے انہاں اے فیصلہ کیتا کہ بجائے روڈ اپر جائی تے کوئی منگنے تنگنے نالوں انہاں ماشاءاللہ اک اپنا ہوٹل کھولیا آ۔ تے اتھے جیڑیاں دیسی کچھ چیزاں ہن او تیار کرنے ہن۔ مثلاً کڑی ہوئی گئی، اس تو بعد ساگ وغیرہ، لسی، چٹنی، اے چیزاں اتھے انہاں بنائیاں ہن۔ تے جیڑے مخیر حضرات ہن، جیڑے کچھ انہاں نی سپورٹ کرنا چاہن، او انہاں نی سپورٹ وی کری سکنے فائنینشلی۔ اے اساں تساں اگے ریکویسٹ ہی کری سکنے، جیڑے ویڈیو تکنے پے، تھوڑا بہتا جیڑا وی کچھ کری سکنے، او انہاں نی لازمی سپورٹ کرے۔ باقی اساں انہاں نال گپ شپ مارساں، انہاں کول پچھساں پالساں اور تساں نال جیڑا نا شیئر کرساں۔ جی بالکل، اساں اماں جی ہوراں کول موجود ہاں۔ انہاں نال گپ شپ مارساں، انہاں کول پچھساں کہ کتنا ک ٹائم ہوئی گیا انہاں کی اتھا ہوٹل رکھے ہاں اور انہاں اے ہوٹل کس طرح رکھیا، کیونکہ پہلے وی اساں ویڈیو بنائی سی لیکن اس نے اساں اتنی تفصیل نال انہاں نال کوئی گل بات نہیں سی کیتی۔ تے اساں تکنے آلیاں کی اک باری پھر دوبارہ ریکویسٹ کرساں، جس کولوں جتنا وی کچھ ہوئی سکیا تساں انہاں نی مدد واسطے اگر کرنا چاہو تے تساں نی مہربانی ہوسی۔ اللہ تعالیٰ نی رضا نی خاطر تساں کچھ کرنا چاہو تے ظاہر ہے ہر کسے کی خوشی پہنچنی ہے اگر تساں کسے نی کوئی مدد کرسو تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی کیا حال چال ہن، ٹھیک ہو تساں؟ ٹھیک ٹھاک، تساں ٹھیک ہے؟ جی اللہ نا شکر۔ تے تساں کی کتنا ٹائم ہوئی گیا اے ہوٹل رکھے ہاں؟ یہ 8، 9 مہینے ہوئی گئے۔ اچھا، 8، 9 مہینے ہوئی گئے۔ تے کیا کچھ صورت حالات ہے، ٹھیک ہوئی جانا نظام؟ بس۔ تے کس طرح تساں مطلب اے ہوٹل شوٹل رکھیا ہے، کیا وجہ ہوئی ہے، کیا وجہ بنی ہے؟ بس اپنی زمین باڑی رڑی گئی دی، ایک بچہ ہے، اچھا۔ اس نے پانچ بچیاں بچے ہن، تساں پتہ ہے نا مہنگائی ہے، تے کم شم کوئی نہیں سا، تے بس اے اللہ نے اسباب کیتا۔ تے بچے کوئی انہاں نے سیانے نے یا چھوٹے چھوٹے؟ نہیں، پڑھنے نے۔ اچھا، اچھا، پڑھنے نے۔ تے اتھوں ہی نظام چلائی تے انہیں پڑھانے پے؟ تے ہور کیا، انہاں نے مارے بس سکولوں پٹھنے سنے نا۔ اچھا۔ بھائی کوئی چارہ نہیں چلنا۔ تے بچہ کوئی بڑا سیانا نے یا کوئی لوکا جیا ہے؟ اچھا، لوکے ہی ہیں نا۔ ایک نویں پڑھنا، ستویں پڑھنا، پنجویں پڑھنا ایک۔ اچھا، اچھا۔ ایک نکا آ جا۔ اچھا۔ 4 سال۔ تے بچی کوئی بڑی ہے نا؟ ہاں، بچی جوان ہے، تے شادی منگنے تے ہن پلہ نہیں تے اس سے بڑی پریشان ہے۔ جی بالکل، اساں نی انہاں نال گپ شپ ہوئی ہے۔ ظاہری گل ہے جی، اللہ تعالیٰ اگے یہی دعا ہے کہ اللہ تعالیٰ کسے واسطے وی مشکل اور برا وقت نہ ہونا ہے۔ ظاہر ہے انہاں کوئی بچی نی کوئی منگنی شنگنی وی کیتی وی سی، تے ہن او رشتہ وغیرہ وی انہاں مطلب کہ ہن او رخصتی منگنے پے۔ تے اس حوالے نال وی ظاہر ہے ایک جیڑا بندہ اس طرح نہ ہونا، اس واسطے بہت مشکل ہونا آ۔ ظاہر ہے پہلے تو انہاں کوئی کافی ٹائم ہی نہیں دسیا سی کہ تساں اس ٹائم چلو کرساں، لیکن ہن او اچانک آنے پے۔ پھر اساں تساں تکنے آلے کی ایک دفعہ آخساں کہ تساں اگر چاہو، تساں نے تھوڑے تھوڑے پیسے انہاں نی مشکل نا حل کڈی آنسن۔ تے باقی اور کم شم۔ رہوں بئی تے بس، نہ گھننے تے میں دانیاں رہوں۔ کوئی چارہ نہیں تے کیا کراں؟ نہیں، بس یہ اللہ نی طرفوں ہونا ہے تے اللہ صبر دے ہر کسے کی، تے ایہہ جا وقت اللہ کسے کی نہ دے، کہنے ہو؟ یہ گل ہے۔ ٹھیک ہے۔ میرا بال بچے نے کپڑا چڑھائی گھنو تے تاں وی راتی پوترے کی میں بگایا اچا، میں آنا پھیری دیو ہے پیسے جے بوٹ آنا۔ ایویں شام لا آٹا نہیں، کچھ نہیں، نہیں نا کل کوئی فائدہ ہویا۔ جی بالکل، انہاں نے جیڑے بچے نا، اے سامنے تساں کی اتنے انہاں نے نال ہونے نے، انہاں کو بھی تھوڑا مسئلہ آیا، اے صحیح بولی نہیں سکنے، نہیں تو انہاں نال بھی گپ شپ ماری تے تساں کی اساں دساں وا انہاں نی بچی ہے۔ تے انہاں نی بچی ہے، اساں نی وی دھی بھینی ہے۔ تے ساریاں کے اساں درخواست کرساں کہ تساں تھوڑا بہتا جیڑا وی کچھ ہویا تساں لازمی تعاون کرنا ہے، بالکل اس چیز کی اگنور نہیں کرنا۔ اج تساں کسے واسطے آسانی پیدا کرسو، اللہ پاک تساں واسطے وی آسانیاں پیدا کرسن۔ تے چلو نمبر سکرین اپر موجود ہے، جیہڑے بھیناں بھرا اساں نال رابطہ کرنا چاہن، تساں اساں نال رابطہ کری سکنے ہو۔ انشاءاللہ تساں نی امانت اساں انہاں تک پہنچاساں۔ اس میسج کی یا اس ویڈیو کی نارمل نہیں سمجھنا، بلکہ اپنا دل بڑا کری تے انہاں نی سپورٹ کرنی ہے۔ تساں بازارے اچ تکنے ہوسو، بے شمار عورتاں نقاب کیتے ہوئے منگنے تنگنے ن، لیکن انہاں کی اس چیز گوارا نہیں کیتا، انہاں اس چیز کی اچھا نہیں سمجھا۔ انہاں اے اپنی محنت مزدوری کرنا انہاں سوچیا آ۔ تے ماشاءاللہ اے ایک بہت اچھا انہاں نا قدم ہے۔ اور جیہڑے اساں نے لوک ہن، جیہڑے برے حالات نا سامنا کرنے ہن تاں مشکل اچ آئی جانے ہن، لیکن ہمت نہیں ہارنی چاہینی۔ تکی سکنے ہو۔ ہن تساں نی عمر کتنی ک ہے ماں جی؟ ماڑی عمر 60 سال ہوسی۔ تقریباً 60، 65 سال نے قریب انہاں نی عمر ہے۔ تے تساں تکی سکنے ہو کہ اتنی محنت مزدوری کرنے ہن پے، ٹھیک ہے۔ چلو جتنا وی آیا، تساں اج کل تکی سکنے ہو کہ اج کل نے دور وچ کتنا مشکل ہے سارا کچھ، تے فیر وی ماشاءاللہ محنت کرنے ہن پے۔ میں تے خرچے نو کہیا، تھوڑا کھاساں نا۔ ایہہ چیز ہے۔ ایہہ رولا بنی گیا۔ چلو کوئی نہیں، اللہ پاک خیر کرسی انشاءاللہ۔ جیہڑے ساڑے تکنے آلے نے انشاءاللہ کچھ نہ کچھ امید ہے اچھے نی کہ انشاءاللہ ضرور تعاون کرسن اساں نال۔ تے تساں کی اک واری اساں فیر دوبارہ اے اپیل کرنے آں، تے اللہ تعالیٰ تساں کی خوش رکھے۔ تساں کی پتہ ہے کہ جیہڑا بے بس انسان ہونا آ، او تساں کی دلوں دعا دینا آ۔ تے اے نکی نکیاں نیکیاں ہونیاں، تساں تھوڑا بہتا وی جیہڑا تساں کچھ کرسو، انشاءاللہ تساں کی دلوں دعا لبسن۔ تے اور تساں اساں کی کچھ آخنا چاہو اساں نے تکنے آلیاں کی؟ بچہ ماڑا کلا آ، تے بہت ایہہ مجبوری ہے بچی آلی۔ اور کھانے نو کہیا نہ، چنگی چوکھی چیز کھاساں، مرضی ہے کھائی گھنساں۔ جی بالکل، تساں، ظاہری گل ہے، تساں ساریاں کی پتہ ہے کہ موجودہ جیہڑی صورت حالات ہے، مہنگائی اس قدر ہے۔ ظاہر ہے، اک ماڑا بندہ تے یکدم شادی واسطے کچھ وی نہیں کری سکنا، لیکن اگر تساں بھیناں بھرا تھوڑی بہتی سپورٹ کرو تے انہاں نا نظام ٹھیک ہوئی سکنا آ۔ تے باقی چلو، جو وی آیا، ہر کسے پر برا وقت آئی سکنا آ، انہاں پر ہے، کل اساں پر آئی سکنا، کسے ہور سے پر وی آئی سکنا۔ تے دعا ہی الگ ہے کہ اللہ پاک کسے پر وی نہ اس طرح نا وقت آنا ہے۔ تے انشاءاللہ تساں انہاں تک جیہڑا وی پہنچانا چاہسو، اساں انشاءاللہ انہاں تک ضرور پہنچاساں۔ انہاں کسے گلا نی کمی ہون لگی تے اللہ ایمان دنیا پر جیہڑا ہے نا، کسے کیا کرنا؟ ظاہری گل ہے جی، تساں کی پتہ ہے، ایہا جا بندہ دلوں دعا دینا۔ تے دعا نی اپیل یا باقی انہاں کول جیہڑیاں چیزاں نا، اے تساں کی دسی ہونا، اے بالکل سادہ جا اک ہوٹل انہاں بنایا ہے، جس نے وچ ساگ، لسی نی کڑھی، تے لسی، چٹنی اور مکے نی روٹی اتھا اے بنانے ن، اور اس تو علاوہ پرانٹھے۔ تے اساں درخواست کرنے آں تساں اگے بھیناں بھراواں اگے، تساں اس ویڈیو کی بالکل وی سکپ نہیں کرنا۔ اور جیہڑا اس ویڈیو بنانے نا مقصد ہے، او ایہہ ہی ہے کہ انہاں نی تساں جیہڑا نا مدد کرو۔ تے اللہ تعالیٰ تساں کی خوش رکھے، اللہ پاک تساں واسطے آسانیاں پیدا کرے، اساں واسطے وی پیدا کرے۔ تے انشاءاللہ بہت جلد اک نویں ویڈیو نال ملساں۔ اساں کی دعا چ یاد رکھنا آ، اور انہاں کی وی لازمی تساں جتنا وی تساں کولوں جتنا وی تھوڑا بہتا ہوئی سکیا، تساں لازمی اساں نال رابطہ کرنا۔ انشاءاللہ نمبر اساں سکرین